ذرا غور تے کر۔ حضرت ڈاکٹر علامہ محمد اقبال رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندن، لا الہ تو پڑھ لیا، اب لو مزہ تاثیر کا۔ لا الہ تو پڑھ لیا، اب لو مزہ تاثیر کا۔ لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا۔ لا الہ کے پڑھنے والو، لا الہ سے پوچھ لو، لا الہ تو بچ گیا، گھر لٹ گیا شبیر کا۔ پر غور کر، میرے مرشد حسین لجپال نانے دی دین دی خاطر میدان کربلا دے وچ آپ ڈیرہ لائی کھڑن۔ 22,000 یزیدی فوج دا لشکر موجود ہے، درمیان وچ حد بندی ہوئی ہوئی ہے، پر سید اعلان کھڑا کردے، میں حق دا پاک سپاہی ہاں۔ سبحان اللہ۔ تہاݙی توجہ ہے؟ سبحان اللہ۔ اڄ کوئی حکومت دا سپاہی ہے، کوئی عدالت دا، کوئی تھانے دا۔ آپ فرماندن، میں حق دا پاک سپاہی ہاں، ݙیندا اکبر اصغر ماہی ہاں، میں او مرد مجاہد غازی ہاں، سر دھڑ دی لیندا بازی ہاں، چا کردا کرم نوازی ہاں، چا ݙیندا محنت تازی ہاں، میرے در توں گھݨے شاہ بݨ ڳئے، میں او مرد مجاہد غازی ہاں، میں پکا پاک نمازی ہاں۔ سبحان اللہ۔ پر غور کرسو میرے پیارے محبوب دے غلامو، میرے مرشد حسین لجپال جس ویلے جناب خیمے دے قریب جو گزرن، خیمے دے وچوں معصوم بچیاں دے رووݨ دیاں آوازاں آ رہیاں، العطش، العطش دیاں آوازاں آ رہیاں۔ آپ اندر ڳئے، پاک حسین فرماندن، ویرݨا، ذرا ایݙے نگاہ تاں مارو، معصوم اصغر پیاس دی وجہ دے نال جناب پینگھے دے وچوں چو چو کے ٻاہر پیا آندا ہے۔ معصوم اصغر نوں لے کے ونڄو، یزیدی فوج دے نال ڳل کرو، اگر تہاݙی کوئی لڑائی ہوسی تاں ساݙے نال ہوسی، کوئی اختلاف، کوئی بات ہے تاں ساݙے نال ہے۔ معصومہ دا کیا قصور ہے؟ معصومہ واسطے چند گھٹ پاݨی ݙے چھڈو۔ میرے مرشد حسین پاک 6 مہینے دا معصوم ہے۔ حضرت معصوم اصغر نوں ہتھاں تے چا کے جس ویلے آپ یزیدی فوج دے سامݨے ڳئے، اپݨا تعارف کرائے نے۔ آپ فرمیندن، یزیدیو، ذرا تکو تے سہی میں کون ہاں؟ میں راکب دوش نبی دا ہاں، میں ٻچڑا پاک علی دا ہاں، مینوں رڄ رڄ کے ویکھ لوو، میں پتر رسول دی دھی دا ہاں۔ ذرا مینوں ویکھو تے سہی میں کون ہاں؟ اگر تہاݙی کوئی بات تے ساݙے نال ہے۔ اے معصومہ دا کیا قصور ہے؟ معصومہ واسطے چند گھٹ پاݨی ݙے چھڈو۔ ہرمل سامݨے کھڑا، ہرمل آہدے، حسین، ذرا اپݨے معصوم بچے دے چہرے توں کپڑا تے ہٹا۔ جس ویلے میرے مرشد حسین پاک نے کپڑا جو ہٹائے، اس ظالم نے تیر جو کھچائے، معصوم دا ڳلا چریندا ہویا میرے مرشد حسین پاک دے بازو دے وچ جا کے لڳیا ہے۔ خون دا فوارہ نکلیا ہے، آپ دے اکھاں دے وچوں نیر جاری ہوئے۔ آسمان ول منہ کر کے عرض کردن، مولا، جیویں توں راضی، حسین اوویں راضی۔ لیکن غور کر، معصوم اصغر دا لاشا چا کے زبان دے نال آکھݨ آسان ہے، پر ہتھاں تے جناب جوان پتر علی اکبر ورگے کہاوݨ آسان نہیں ہے۔ 6 مہینے دا معصوم اصغر ہے، لاشا چا کے جس ویلے خیمے دے قریب پہنچن، پاک حسین فرمیندن، ویرݨ، لڳدے پاݨی مل ڳیا ہے، ہݨ بچے دے رووݨ دی آواز نہیں آ رہی۔ اڳے بچہ روندا، آپ ارشاد فرماندن، بھیݨ ہاں، پاݨی دے بدلے ظالماں نے تیر ماریا ہے، میرا بچہ اپݨے نانے کول پہنچ چکا ہے، حوض کوثر دا جام پی چکا ہے۔ لیکن میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور کرسو، معصوم اصغر دی اماں جتنا عرصہ زندہ رہی ہیں، ٹھڈا پاݨی منہ دے نال نہیں لایا، ٹھڈی چھاں تے نہیں ٻیٹھیاں۔ لوکاں پچھݨا کیتا ہے، لوکو، اس ویلے جناب ہرمل دے کولوں، امام ترمذی والا لکھدا ہے، ہرمل آ کیڑھا ایہو جیہا ظلم کیتا کئی معصوم اصغر دی اماں ساری زندگی ٹھڈا پاݨی منہ دے نال نہیں لایا، ٹھڈی چھاں تے نہیں ٻیٹھیاں۔ او آہدے، میں او تیر ماریا ہے معصوم اصغر دے ڳلے تے، جیڑھا اساں جنگلی جانوراں نوں تیر ماردے ہاسے۔ آکھو، او حسین جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے گھر کا گھر سپرد خدا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ جیڑھا حسینی ہے، مل کے حاضری لگوا لوے۔ اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ اللہ رب العزت تیری حاضری منظور فرماوے۔